الحمد لله ولا تجهر بصلاتك ولا تخافت بها وابتغ بين ذلك سبيلا قل آمنوا به أو لا تؤمنوا الله أحسنت قل آمنوا به أو لا تؤمنوا إن الذين أوتوا العلم من قبله إذا يتلى عليهم يخرون للأذقان سجدا ويقولون سبحان ربنا ويقولون سبحان ربنا ويخرون للأذقان يبكون ويزيدهم خشوعا قل ادعوا الله قل ادعوا ولا تجهر بصلاتك ولا تخافت بها وابتغ بين ذلك سبيلا
ولا تجهر بصلاتك ولا تخافت بها وابتغ بين ذلك سبيلا وقل الحمد لله وقل الحمد لله وقل الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا وقل الحمد لله وقل الحمد لله الذي لم يتخذ ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا سبح اسم ربك سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي قدر فهدى والذي قدر فهدى والذي أخرج المرعي والذي إنه يعلم الجهر وما يخفي ونيسرك لليسر صدق الله العظيم. أحسنت ما شاء الله. بارك الله. الحمد لله.
कौन सा अरे बनाना मेरा तिलावत हाँ कारी अब्दुल मनान साहब जहाँ कहीं हो तो वो स्टेज की तरफ तशरीफ लाएं। कारी अब्दुल मनान साहब जिसका है तो मेरा है। فأما الآن فأدعو إلى فضيلة الشيخ القاري المقري عمر الدمارسي من جمهورية مصر أن يتفضل مشكورا وليتلو على مسامعه إلى ما تيسر له من آيات الله البينات. शेख उमर दिमारिसी माशाल्लाह जो इंशाल्लाह आपको शेख मुतवली याद होगा, जिस अंदाज से वो माशाल्लाह पढ़ते हैं, जिस अंदाज से अल्लाह ताला ने उसको और बहुत ही माशाल्लाह अल्लाह ताला ने एक साहिब अखलाक वाला कारी बनाया है। अल्लाह ताला उसको हमेशा के लिए सलामत रखे, जिंदगी उसको तौफीक देते रहे। वालेकुम सलाम व रहमतुल्लाह। जज़ाकल्लाह खैर। شدي كم نبيع بيسم الشكارة كذي تصر لجدي تصر لجمو خزوي بس صار لجمو خزوي السلام عليكم ورحمة الله وبركاته. إن شاء الله يا أستاذ. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ادع إلى سبيل ربك بالحكمة والموعظة الحسنة. ادع إلى سبيل ربك بالحكمة والموعظة الحسنة وجادلهم بالتي هي أحسن. أحسن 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 هذا جميل. إن ربك هو أعلم بمن ضل عن سبيله وهو أعلم بالمهتدين. وإن عاقبتم فعاقبوا بمثل ما عوقبتم
لهو خير للصابرين فاصبر وما صبرك إلا بالله واصبر وما صبرك إلا بالله ولا تحزن عليهم ولا تك في ضيق مما إن الله مع الذين اتقوا والذين هم محسنون. ما شاء الله كأنه أحسنت كده ما شاء الله أحسنت. بسم الله الرحمن الرحيم ادع إلى سبيل ربك بالحكمة والموعظة الحسنة وجادلهم بالتي هي أحسن. نعم كده ما شاء الله أحسنت إن ربك هو أعلم بمن ضل عن سبيله وهو أعلم بالمهتدين. أحسنت حقق أداءك سبحان الله وإن عاقبتم فعاقبوا بمثل ما عوقبتم به ولئن صبرتم لهو خير للصابرين واصبر وما صبرك إلا بالله أحسنت وأجودت ما شاء الله. كده ما شاء الله الله. وإن عاقبتم فعاقبوا بمثل ما عوقبتم
به ولئن صبرتم لهو خير ولئن صبرتم لهو خير للصابرين أحسنت. ولئن صبرتم لهو خير للصابرين واصبر وما صبرك إلا نعم نعم نعم، ما شاء الله، جميل جميل، ما شاء الله، جميل جدا، ما شاء الله. أحسنت أحسنت، رائع. ولا تحزن عليهم ولا تك في ضيق مما يمكرون أيوة، نعم نعم نعم، أحسنت وأجود، أحسنت. وإن عاقبتم فعاقبوا بمثل ما عوقبتم به ولئن صبرتم لهو خير للصابرين ولئن صبرتم لهو خير للصابرين وما صبرك إلا بالله أحسنت أحسنت وأجودت، ما شاء الله، جميل، بارك الله. واصبر وما صبرك إلا بالله ولا تحزن عليهم صلى الله عليه وسلم. ولا تحزن عليهم ولا تك في ضيق مما يمكرون إن الله مع الذين اتقوا والذين هم محسنون بسم الله الرحمن الرحيم سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله
إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير بسم الله الرحمن الرحيم سبحان الذي أسرى بعبده ليلا أحسنت حق الأداء حزن فيها الله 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 سبحان الذي أسرى بعبده ليلا سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله جمال جمال ما شاء الله جمال هذا رائع باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير وآتينا موسى الكتاب وجعلناه هدى وآتينا موسى الكتاب وجعلناه تتخذوا من دوني وكيلا وآتينا موسى الكتاب وجعلناه هدى لبني إسرائيل رفعت ما شاء الله ما شاء الله وجعلناه هدى لبني إسرائيل ألا تتخذوا من دوني وكيلا أحسنت ذرية من حملنا
الله الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك الله أكبر الله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم الله أكبر ولله الحمد أحسنت أحسنت جميل جميل ما شاء الله. ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب صدق الله العظيم. سبحان الله ما شاء الله. أحسنت وأجزل. بارك الله. माशाल्लाह कारी साहब ने जिस तरीके से पढ़ा, लेकिन आप लोगों में जान नहीं है, या तो आप तिलावत को समझते नहीं है या फिर शायद अभी मेरे ख्याल में नींद का गलबा हुआ होगा। कारी साहब ने शेख मुतवल्ली रहमहुल्लाह को बड़े अच्छे अंदाज से पढ़ा है, लेकिन आप लोगों की तरफ से कोई दाद नहीं है, तो आप बेदारी का सबूत दें, सुभान अल्लाह और माशाल्लाह पढ़ते रहें, इससे आपको सवाब भी मिलेगा। और इंसान का फितरत है कि इंसान हौसला अफजाई पे खड़ा है, तो हौसला अफजाई भी इससे कारी का हो जाता है और भी अच्छा पड़ेगा। अभी आपके सामने जो कारी आया है, मैं आपको कहता हूँ, मैं बहुत अरसे से तिलावतों को सुनता हूँ। तालिम के दौरान में जब हमने बड़े बड़े कुर्रा इधर आते थे, शेख रमजान हंदावी और वगैरह बहुत सारे कुर्रा थे, तो मुझे इन प्रोग्रामों को सुन करके इस शेख उम्र से तो बहुत कम है, लेकिन जब ये पढ़ता है तो इन सब का याद ताज़ा कर देता है। शेख मोहम्मद अब्दुर्रहमान अल-खोली, तो इंशाल्लाह अगर आप में जान था तो ये अच्छा पड़ेगा। अगर आप इस तरह सोए हुए थे कारी साहब, फिर तो मेरे ख्याल में पढ़वाना, फिर गिला न करें, तो इंशाल्लाह सुभान अल्लाह और माशाल्लाह से आप दाद देंगे। एक दफा खड़ा कर सुभान अल्लाह।